مرحبا سیدنا حسین کے راضی تمہارے سامنے بہت بہترین شیری بیاں نوجوان نقیب ولایت خرج شیخ بھٹی انہوں نے بعد علامہ سید امیر حسن نقوی آخر جزاکر غلام عباس رتن سعودی سمیت مومنین دی خدمت وچ نیاز پیش کی غازی رحمت اللہ علیہ حسین رحمت اللہ علیہ دعا برائے ظہور آفتاب امامت و ولایت بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ في هذه الساعات وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا اللهم صل على محمد وآل محمد يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم نزيلك حيث متجهت ركابي وضيفك حيث كنت من البلاد بحق امک و جدتک پاک موزنہ سیدہ طاہرہ طیبہ پاک فاطمہ زہرا صلوات اللہ علیہا سیدۃ النساء العالمین من الاولین والآخرین اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم بقائمهم اللہ اکبر مالک سلامت رکھے بندے کافی سارے بچو مالک و خالق دا نام بلند آواز نہ چیسو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری مشکلم بکشا سرکار پاک علی بادشاہ ہلال مشکلات ادرکنی فی سبیل اللہ حسینیت زندہ باد حیدرآباد علیہ جی میں طرح معیار مودت بلند ہے اسے انداز نل سینے دیئے توانائیاں صرف کر کے بولو سلطان کرب و بلا ترے زندہ باد آکھاں دا محتاج نہیں بلکہ زندگی بڑھامن والے میں حسین آدم جسنو بھی سندھ دی دھرتی دا عظیم موالی حیدر قرار میرے حسین دی نسبت مل جائے میرا حسین اس نو حیات ابدی عطا کر دے کسے فارس دے رہنا لے انسان نو حسین دی نسبت مل جائے مودت حسین دا صدقہ او انسان سلیمان بن رہے اگر کسے جندب بن جنادہ بھیڑوں تے بکریاں چرامن والے نو سندھالے حسین دا پیار مل جائے حسین اس بے ذرنو ابو ذر بنے دے تیرے عقیدے نو سلام تیری مودت نو سلام تیرے معیار محبت نو سلام
ستر آ کے جائزہ لینا چاہنا کون تھک گئے تے کون تر و تازہ بیٹھے بھائی جان اے ذکر مردیاں تے پڑھا جائے تو مردے زندہ ہو جانے ذکر حیدر قرار دا معجزہ اے ہے جو مردہ دلان تے پڑھا جائے تو قلوب زندہ ہو جانے بابا جان اگر میرے حسین دی نسبت بے ذر نو ملے حسین ابو ذر بنے دے کسے بے کمال نو ملے حسین صاحب کمال بلال بنے جی کرا میں بسم اللہ کرا اگر کسے جی کرا بسم اللہ کرا بابا جان اگر کسے مجبور نو ملے حسین مختار بنے دے کسے کنکر نو ملے حسین در بنے دے کسے بے پرواز نو ملے حسین سخی شہواز یہ حد صدر سلامت رحمان جڑے فضائل حسین ابن علی دی تائید بلند پہ ہونے یہ پڑھنے والے بندے تے تو حیدرآباد علیہ احسان نہیں کریں گا جو تو ہاتھ بلند کر کے داد لے نہیں تیرا پڑھنے والے بندے تے احسان نہیں بلکہ سنت سلیمان محمدی ادا کر دیں کائنات نبی نے میدان خم غدیر بھائی جان من کن تو مولا ہو فہذا علی مولا دا تری جوانی دی قسمیں سندھ دی دھرتی دے عظیم سرکار دے موالیوں اعلان کیتا جڑا سب تو پہلے ہاتھ فضائل علی دی تائید بلند ہویا جناب سلمان دا شاباش شاباش بہت جیو جڑے فضائل علی جہاں بلند پہ ہوتے میں حقیر دی دعا اس پاکیزہ ممبر پہ اوہد پاک بہر آقا دے قدمت مسومن اوہد غلاف کعبہ المسومن اوہد ذریعہ حسین المسومن سرکار سچے سے یار سرکار دا بہت پیارا ازادار اس عظیم عبادت دا کائنات دا کریم تنواجر عظیم عطا فرماوے بھائی جان خیرات بھٹی دل دیا تھا گہرائیاں چو جناب دا شکر گزارے جتنے لمحے جناب بیٹھے ایک لمحہ تا عبادت تو ضائع نہیں کیتا لیکن سجے کھبے او بندہ دیکھے جدی عبادت سجے کھبے دیکھنا چاہے دو میں بسم اللہ کرا سجے کھبے بھائی جان جدی عبادت دیکھنا چاہے دو میرا محترم میں نفات ممبر دے تقدس دی قسمیں بندے اتھن دی عبادت میرا اللہ قبول نہیں کرے گا میرے بعد ایک عظیم عالم دین جیب بندے دی دوری حیات طیبہ ولایت علی دی تبلیغ گزر گئی اور سیدانہ میرے بعد موجود خادم حرم حسین میرے بعد موجود سرکار علامہ قبلہ السید علامہ ضمیر الحسن نقوی آپ گجرات نے خادم کربلا مولا کی موجودگی تھی جملہ پہلا سرکار علامہ شاعر مشرق ڈاکٹر محمد اقبال علیہ رحمہ جوانی نصیب و ارشاد فرمائے ظاہر تیری نماز پہ مجھ کو یقین نہیں وقت سلام رخ تیرا کعبہ تک گیا آواز آواز کیا کہنے گا نا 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 جنہیں میں ہر بلند گئی ہاتھ بلند کر کے مولا ہے ہاتھ چھوڑ واسے میرا محترم میں تانوں عرض کیتے یہ شیر نام پڑھنا چاہنا میں اشارہ جناب نو کیتے سندھ دی دھرتی آلے ہو جناب دا پیار کھچ کے لے آئے یہ جناب دے علاقے دی صداقت سجائی تے ممتہ دا میار بلند ہے جو علی دے پوتر کلندر میں سندھ نو پسند کیتے جوے میار سماعت اس انداز میں سماعت کری اور حق بند ہے نہیں بھائی جان حسین بادشاہ دا پیار کنکر میں ملے حسین دور بنے دے آسیل ملے حسین ہو بنے دے بے پرواز ملے سید ابراہیم مجاب کا لخت جگر ہوئے حسین سخی شہباز بنے دے جوانی مانے یاد بہت پیارا جملہ پہلا میرا حسین تیرے زندہ باد آکر نہ محتاج نہیں اوہی دل بھائی جان اپنے سینے دیئے توانائی سمیٹ کے حسین زندہ باد کا نعرہ مرے دے جنہوں ماں نے نام علی پڑھ کے تھانے پیوائی ہوئے سارے بندے بولو حسینیت حد تھوڑیا بندے چاہے سارے چاہو جے حسین دے محتاج ہو حسینیت زندہ باد حسینیت جدیدیت حیدرآباد علیہ پاک سیداد دشمن پہ لعنت جڑا بنت پیمبر دے دشمن تے رعایت کرے وہ حرامی تے لعنت
सलावत पढ़ो। जी मैं बिस्मिल्लाह करा कायनात का करीम मालिक बाबा मलंग सिंह, मैं समझदा एक कासा जनाब ने अपने गले च तसन्नो बनावट वास्ते नहीं पाया। जो है एक कासा अपने गले च पा के जमाने में दसे मैं दर दर तक गदा कर नहीं, मैं हुसैन के दरवाजे पर जाना क्या कहने यार जवानी वाले जिसनू भी मिल जाए घबराए तो नहीं बैठे। मेयार जनाब तो बुलंद है, दुआ है कायनात करीम मालिक जिंदगी के हर मैदान में बिरादर नौजवान को कामयाब और कामरान फरमावे। जितने तशरीफ ले आए हो मालिक, तेरा बारगाह है सरकार कसर अब्बास इमाम बारगाह शुमाला हैदराबाद तशरीफ आवरी मालिक कबूल मंजूर फरमावे। जिन्हा लोगों ने दामे दरमे कदमे सुखने इस बात मिशन की मुआमलत फरमाई मालिक कबूल मंजूर फरमावे। कारी मुनीर हुसैन नु मेरा मालिक नाल बेटे दे खानदान दे आबाद और शाद रखे। खुश नसीबा मेरे बाद इंतहाई एक जिम्मेदार शख्सियत सैयद ज़मीरुल हसन नकवी एक नाम नहीं एक इदारा है। मजहब हक्का और विलायत अली दी जमानत है। इस दौर सैयदादे ने भाईजान विलायत पे कंप्रोमाइज नहीं किया। और मेरे बाद तशरीफ फरमा कुरान पाक भी मिंबर पे मौजूद, अहादीस नबवी दी कुतुब मुकद्दस भी मौजूद। आज कुरान के सामने और सैयद के सामने किताब अल्लाह है व इकराती भाईजान आज दुआई चीज़ों के सामने बाबा फजाइल हुसैन सर वो बंदा हिलावे जिंदी फिजिकल मजबूरी होवे। सर वो बंदा हिलावे जिंदी फिजिकल मजबूरी होवे। हैदराबाद आया जिंदी विलादत दे बसादत दे टाइम भाईजान उनकी मां दा मुंह दा शाना उनकी मां दी नस ने डॉक्टर ने हिला के आखोड़ी होदी मुबारक है पुत्र है दूंगा जेड़ा बंदा ज़बान नहीं रखता और साहिल अल्लाह ने ज़बान अता की है और ज़बान वाला अला के से जो बड़ी मां शरीफ है। बारगाह शुमैल वाले तो को कहीं का मोहताज न करे। आज दिल बन गया कि जनाब के सामने भाईजान अपने मौला हसन बादशाह का किबला सरकार अलामा साहब थोड़ा जा फजाइल पढ़ना चाहना। जिस अंदाज नाल जनाब तारीख समाप्त कर रहे हैं आज इन्हीं मकाम पे भाईजान पहला इत्तेफाक कारी मुनीम शहर को लाके हैदराबाद के एहसास नहीं कि भाईजान ऐलान फटी एक जिंदगी धरती के या सराइकी सुनने वाले लोग इस किताब पे करते हैं। मैं मिंबर दी अजमती के समय ज़बान दी तकसीम तेरी के मेरे लिए हुसैन हर का इमाम है। हुसैन सारे का इमाम है। हुसैन उदा इमाम है जरा बाज़मीर है। हुसैन उदा इमाम है जरा गैरतमंद है। हुसैन उदा इमाम है जब चार रिश्ते की तमीज का पता है। मेरी माँ कौन है, मेरी भेड़ कौन है, मेरी बीवी कहती है, मेरी धी कहती है। भगवान अगर इन हर रिश्ते की तमीज मेरे बुजुर्गवार हुसैन तेरे बेटे में वक्त बुलंद फरमाए। अगर इन हर रिश्ते की तमीज अगर हिंदू हो गए तो भी हुसैन का ठिका हैदराबाद वाला शुक्रिया अदा करेंगे। अगर इन हर रिश्ते की तमीज नावी के पुत्र यजीद ना हो गए अल्लाह लानत करेंगे।
اب اسیں تو کنیز دا پترا خیرات بھٹی دی بہت بڑی سعادت ہے کہ مالک نے حسبی نسبی سید دی نالین بوسی دا موقع عطا کیا. حیدرآباد لے ساری زندگی جناب دی دھرتی تے نہ آیا. خیرات بھٹی ذاکر ہے رزق بھائی جان بطول دا پتر عطا کر دے. توجہ ہے میں جناب نو صادقین دی دھرتی سمجھ کے سچیاں دی دھرتی سمجھ کے اس واسطے بھائی جان جڑے علی دے پوترے کلندر دے نوکر ہوں گے سچے جڑے علی نو تلاش کرے جڑے سوچے او سچا نہیں ہوندا جڑا من منے سچا بات اپنے حصے دی تمام. بھائی جان شام دا مشکوک النسب حاکم میں لفظ آکے تھے حیدرآباد جیسی دھرتی جہاں دھرتی نے سرکار علامہ پروفیسر عبدالحکیم بوترابی جیسی شخصیات بھائی جان بین الاقوامی انٹرنیشنل سطح دا ایک علامہ اور خطیب حیدرآباد کی پہچان پتہ نہیں تو زمین کا میرا جملہ ضائع کریے شام دا مشکوک النسب حاکم جے لفظ نہیں سمجھنا نہیں میں آگے بھائی جان ناگرہ دے وچ بن کے انگوٹھا لا وہ ماحول بنا بھائی جان سچا مشکوک النسب حاکم جے نے پیو دا پتہ کہنے کہ اون بندے دے پیو دا پتہ کہنے ہوگا جرا علی نو بھانکے. کیا بات ہے یار کیا بات ہے شاباش جرا علی نو بھانکے اس بندے دے پیو دا پتہ نہیں ہوگا. شام دے میں مسافر میں بلائے بلا مشیر بلائے اے آدھ ہے کہ میں چاہنا علی دے پتر حسن غلامہ شام حسن شام چاہے حسن میری اقتدار دیکھے حسن میری حکومت دیکھے حسن میری فوج دیکھے حسن میری رعایا دیکھے حسن میری سلطنت دیکھے حسن ہوگی خوف زدہ حسن تے میرا روب تاری ہو جائے گا. تو شرافت کی قسم ای حرام زادے دے کول ای ہو جیسا حرام زادہ عمر ابن العاص اے بول کر دے بلا حسن شام فقید المثال استقبال کا پرتباد خیر مقدم کا حسن شام چاہے حسن دی مکمل پروٹوکول وی آئی پی پروٹوکول دیون تو بعد حسن جنن اپنی مخصوص نشست ریا کے باسی تو اشارہ کری 10 لاکھ دینار احمد حسن کر سائیں حسن دے سامنے پیش اگر حسن کیتا قبول سب پہلی بات یاد ہے میرا دل تسلیم کر دے حسن ان پیو دا پترے اور کیا کہنے یاد تر سنات دو حسن ان پیو دا پترے سنوے حیدرآباد لے تعریف ہوئی نہیں ہے جنہی دشمن بیان کرے حسن ہوئی چنگا جنہی تعریف شوکن کرے بھانا جی دشمن آئی بھانا جی کھوک رہا آدھا حسن سے پیو دا پترے چاہے تمہیں حکمت رو نہیں جو مت رو نہیں چاہے مرتبہ طلاق نکلے آدھا میرا دل تسلیم کریں گے حسن دولت رو قبول نہ کرے سی تیرا مال بچ جائے گا اگر دولت قبول کرے سی تو اسی اعتراض کر کے آکھیں گے حسن اس پیو دا پترے چاہے تمہیں تیرا مرتبہ طلاق نکلی چاہے دولت رو قبول کیوں کیتا اسی آکھیں گے تیرا مذہب کیسا تیری امامت کیسی اے ہے ندی عظیم سالس اے جان دے نہیں جو کاتب تقدیر کا نام حسن ہے. سلامت رہے سلامت رہے برادر آخری بندے تک جنہ لوگوں کا میارے سماعت بلند ہاتھ بلند میں نوکر جناب دا برادر یہ جناب دا پیار جناب دی محبت اس نوکر تک پہنچنی پہیے قد بھردی گود پھیلا کے بارگاہ حسین سامرائی سین کو آگے آج دعا پہ کر دے سائیدہ مستقبل مستجاب دعوات نوکر دے بھائیان ایک جملہ پہلا جڑا کی بلند پہنن شلق کہتے محتاج نہ ہوگن اس بندے نے قاصد بھیجا قاصد بھیجا شام چو طویل مسافت طے کر کے اس دروازے تے حیدرآباد لے آیا جس دروازے تے قرآن نازل ہوا اس دستگی تھی جناب پاک فضا ملک زنجبار میں دروازہ کھولیا خط لے کے بیوی روح نے میرے دروازے تے آئی چاہے کمرے کے اندر جناب حسن مصطفیٰ اللہ کی کائنات ایسا کمثلہ امین امین المومنین کے پتر آرام کو فرمائے جناب فضا نو آگے دے کے جناب حسن نے بھائی جان اپنی مسرت چھوڑیے
رکشا پڑا غازیوں کے انہیں پر جنہیں بابو صاحب جلسہ پڑی کلے مولا تیرا جنت جلسہ مقام مولانا باسوں بات کرسا شاید تو اکثر خیرات بڑی کسی کو نہیں ڈسٹرکٹ شیخو پورا ایک جگہ منڈے آنا سامرائی صاحب نے تو بڑے محرم مرتضی خان پٹھان کا بیٹا کو نہیں چودھری احسن بھنگو نے اس بات دی یعنی شہادت دیتی ہے دعا منگوائیا نے ات محرم دی رات سامرائی صاحب نے دعا منگی کریم حسین بادشاہ نے مرتضی خان کو بیٹا عطا فرمائے بھائیان حسین دے مدا خان خواہ جیدے ہی خطا کار ہوں میں نے ہنتا حسین دے نوکر صاحب میرے مالک نے جس وقت ڈیوٹی لائی پڑھائی میں اٹھا ہے کیونکہ حکمائی میرے مرشد تھا جملہ آج میں نے انتہائی کچھ پہ آن گئے میں وہ کیا کہاں حیدرآباد سندھے حیدرآباد دکن ہے حیدرآباد لکھنؤ ہے یا کوئی شہر کی دبائی دینے سب پیارا علاقہ جتا ہی کے لفظ بیتا ہے ضائع نہیں کیتا میں نے بالکل احساس نہیں جو میں بھائی جان ڈیفرنس لینگویج رکھنے والے لوگوں پر دبنا مختلف زبان میں بھائی جان تیرا معیار مبدت جتنا بلند ہے اے آئی ہمیں صالح قاصد آیا مدینے معظمہ جناب پاک فضا خط گھن کے دروازے تھے آئی سرکار سامرائی صاحب ایک بہت بڑا جملہ ہے جیسے بندے مضمون نگاہ رہے سرکار نے مسئلہ چھوڑی پاک فضا دے سامنے سر چھکائے پاک فضا دے سامنے بھئیہ باتاں دو یہ تو میں آگ نہیں سکتا جو جملے کی سمجھ نہیں آئی یہ سمجھ آئی ہے تو لطف کیوں نہیں لیا کہ لطف لے تو چہرے تے مسکان کیوں نہیں آئی میں بطور نے امیر پتر کا فضائے تو جملہ کا بھائی جانے تیرا چہرہ مسکراوے نہیں شریف اماموں نے پتر علی نے پتر کا فضائل سن کے بھائی جانی چپ کر کے نہیں باندھے بہت بڑا جملہ ہے جناب فضا نے سر سے پیار دیتا ہے پیار دے کے بی بی پیار دیا میرے لاڈلا شامی جو قاصد آئے خط آئے سرکار فرمائے اما میں خط نہیں جاننا لکھن والے نہیں جاننا جیو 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 مسئلہ کرنا سلامت رہنے یار میں پہلے عرض کی تے سوچا جو بھائی جانے کارک نہیں ہونا میارے سماعت بلند کر تین لکھن پہ مشن ولایت کے خرچ کی تم ازاداری حسین بھائی جان تین بندے نے صبر شہرت نہیں بنایا ازاداری حسین نو عدل رسالت سمجھ کے ادا پہ کر دے میرے آقا نے فرمایا اما جان ایک خط میں نے سامرائی صاحب سرکار نے خط پڑھیا پورے خط لے کے سرکار چھوٹے پھرا دے حجرے کے سامنے آئے ہم شکل پیغمبر شہزاد پاک علی اکبر کے پاک بابے کو مسلط چھٹی سامنے آئے سندھ حیدرآبادی دھرتی والے سرکاری علامہ السید اظہر حسن زیدی آل اللہ مقامہ نبر اللہ مرکزہ قبلہ آدھا نصیب عباس پہ بھجان استاد معظم پہ کسی بندے سوال کیتا سرکار زیدی صاحب آپ یہ فرمائے آپ علی کے فضائل پڑھتے ہیں آپ حسین کے فضائل پڑھتے ہیں آپ سید الصالحین کے فضائل پڑھتے ہیں آپ حسن کے فضائل پڑھتے ہیں آپ حسن کے فضائل کیوں نہیں پڑھتے سامرائی جملہ پیدا قبلہ زیدی صاحب نے مسکرا کے فرمایا ارے اس کے فضائل کیا بیان کروں جو حسین کا بھی ایمان ہے
बारी कारो बारे वाला कारो तो खया पर यू कटाई पुछू अरे छजा सागे सीली आवारा आयो शाबाश सरकार दरवाजे पे सरकार दरवाजे पे हुसैन बादशाह ने फिरा दी तालीम मस्त हुसैन बादशाह करीम करबला ने फिरा दी तालीम मस्त बमजान मसनद छोड़ी मारा जल बहरे में जब तक जान भाई साहब बार बार ना कहा मुस्तनद शख्सियत एक मजहब शियत अजीम जिम्मेदारी का भाईजान मुकम्मल इदारा विलायत तबलीग दा अजीम मुबल्लिग सैयद सामने जुमला पहला एक पासे लो एक पासे मेरा जान मैं पहले गुजारिश की थी हैदराबाद ले चुके मैं तेरा मेहमान सरकार और फरमाने करे मुझे बलाऊंगा ना काफिरा मेहमान भाने काफिर दोनों में इज्जत करो ठीक है बाबा जान चाहे बंदे ले पर तू हाथ नहीं छूटते हूं बंदे डांट के भी नहीं भाईजान ये हाथ छूट से बंदा बोले सी भाईजान मेरा बुजुर्ग मेरा मोहतरम सरकार उठ के अली अली चुकी के नारे मरवाए हमेशा मैदान चूहे मर्द गजदा भाईजान जेदा शेरा जैसा कले जाओ कि शेरा ना कले जाऊं बंदे हो जेड़ा है जेड़ा करार ते मनन वाला होवे सरार ते मनन वाला ना होवे हुसैन सामने आया सामने जाए हुसैन सामने आया कारी मीर साहब हुसैन सामने आया जनाब हसन बादशाह ने जान व इमामत हक रखा फिराने फरियाद जमीन इबादत मकीन ते बेसरी का जनाब हसन फरमाने हुसैन वीर मैं ए शाम चु खत्ता है मैं तेरे नाल सलाह करवाया हाकिम शाम ने दावत दी है शाम वन्या या ना वन्या भैया तेरी जमाने की कसम जनाब हुसैन फिराद दस्त इमामत हक परस्त बदन सेफ्टी असगर रसूल सकलाइन मिसला के हुसैन मुनी बाना मनल हुसैन फिराद अब चमके हुसैन का दे आका जान मेरा पाक इमाम मेरे पाक बागे की पाक का वारिस सब थक के जा इजाजत हशमिया तब इमामत सजा किया तो बोले कातिल भैया अपने जिस्म पे कहा के जा ताकि शामिया नस्ल हरामी को पता चल जाए इमरान के पोतरे बचते किने पाए मैं पहले बैठा हूं सामराई से पेपर में हम पिछले साल की माजरत जी में भेंट शादोर ला जाएगी चाहना जो मेहनत पूरी बाबा तू साइयां दा आज एड़ा बड़ा अजीम नौकर है जो हुसैन दी मां तेरी मेहमान है आज करबला वाले तेरे मेहमान हैं तेरे हुक्म नहीं करेगा पिया तामीर आज कसर अब्बास है मेरे मुर्शिद बाबल हवाई का मुइज़्ज़त रखियो भाईजान छोड़ियां फैलावी खैरात फटी फदाइल तेनु सुने ना पे मौला हसन दे नौकर दा जिन्हें जुमला नहीं समझा सी वो बंदे बोले से भाईजान मेरी उन्हां बंदे नाल बात है जेड़े जींदे ही ते जागदे हैं जी मेरी उन्हां नाल बात है जेड़े विलायत अली दे कायम जेड़े दे सिरातल मुस्तकीम जेड़े कायम है बाबा उन्होंने मेरी बात नहीं करी अजे तक भाईजान फटके बने तो पूछते बने मैं पढ़ा दे मैं ना पढ़ा मैं पढ़ा दे भागे ना पढ़ा पढ़ा दे भागे ना पढ़ा और आंखें मां दे पुत्रा और चाहे मां दे मेरे से दो तक पलना गया कहना दे रसूल को फरमाने आलिम दीन की मौजूदगी जुमला पहला कहना दे रसूल फरमाने पेश नमाज वास्ते फिर आदर शर्त अव्वल है जो पेश नमाज हलाल ज्यादा होवे अगर उनकी मां को पूछा जो तेरा पुत्र हलाल है भजन ओ मन मुंडे करे सी भजन कहना दे रसूल फरमाने मैं तेरे को मियार पहनेगा मैं तेरे को पैमाना पहनेगा मैं तेरे को निबाजी अदा करेगा इस पेश नमाज के सामने आज या अली मदद अगर खुशों के आके मौला मुश्किल कुशा अली मदद तो पीछे नहीं पीछे उम्मीद चा अगर या अली मदद जवाब नहीं देवे तो हराम नहीं है
بادشاہی محبت یہ طاہر ولادت کا ثبوت ولادت دا جی قبلہ ثبوت ہے علی دا پیار بھائی جان جب میں ادھر پڑھتا ہوں نہ لکھ علی ہے محبت رکھن والا بندہ طاہر ولادت دا مالک حسین صلاحیتی جناب ملکہ زنجبا غیر سید ہو کے سیدت ما سلمان والی اور عقید السلام میں غیر سید ہو کے سیدت ما سلمان والی بابا جان حاکم ہو کے شہزادہ صلح و امن میں مسئلہ پر دستور فرمایا سور تبرات نا گردن ختم دور فرمایا تبرکات سکینہ کا صندوق تیری جوانی دی قسم جناب پاک فضا چاہ کے آئی بابا جان خلت آدم پیرہن خلیل پاک اسماعیل سرح داؤد انشتر سلمان آثار موسیٰ نالان عیسیٰ بعد بندے محمد مصطفیٰ حق جہاں آثار حلقہ بحضرت تصفیہ نماز من پاک محمد تقدس کی قسم حسن بادشاہ 33 سالہ کے بعد مادی حویلی چو حسن بن کے نہیں وارثی اندر یہاں بن کے دخل آئے شاباش شاباش اے نبی مل کے آنکھوں نہ مل کے آنکھوں بھائی جان کے ساتھ دل بولا علی مولا علی مولا کے ساتھ دل بولا علی مولا علی مولا سرکار بہرا میمون نامی تھوڑا مرتجز گھوڑا ہے بھیا جناب حسین لڑکی نے جھوٹ بولا ادھر سید یہ سامنے قرآن اللہ ہے فائطرت ایک پاسے اطرت رسول ایک پاسے ذریت رسول انی تارکن فیکم سکلن ایک پاسے کتاب دونوں کے سامنے جملہ پہلا میمون گھوڑے جناب حسن دا قاری منیر صاحب مرتجز ہے جناب حسین دا قرآن تے ہاتھ سید حضرت زمان جھوٹ بولا تو وہی پاک مقدس ہستیاں دے سامنے ممبر تے مولا گھڑک کرے میمون او گھوڑے بھیان چندے باپ دا نام ہے رہی سید امداد سے شرابی تحقیق پنڈ رحیم شاہ لگی رہی او گھوڑے تنم اللہ نے ناکہ سہلے دی طرح بغیر ماں اور باپ دے ایک خلق کی تاجی میں سہلے دی موچی خلق ہے میمون جناب حسن کا گھوڑا میمون کے باپ کا نام ہے ری وہ گھوڑا ہے جسے بغیر ماں اور باپ کے اللہ نے ایسے خلق کیا جیسے ناکہ سہلے ارے عقل کا اندھا ملا ساحل ماں کے نجس دودھ پہ پلنے والا جن کی سواریاں بغیر ماں اور باپ کے اللہ نے خلق کی ہے جن کی سواریوں کو اللہ نے بغیر
اگر بیٹھے ہوتے مجھے وجود نہیں چاہیے کہ رات بھٹی کو آج کسرے پاس مندر کا شمالہ میں شعور کی قوت چاہیے. میں ممبر دی علمتی کے سمیں آل محمد نور پیدان سوچنے کی کوشش کر بنا نے غلامہ سمجھ جس اذان میں رکھی اس چڑھ میں رکھتا اس لغن میں رکھتا جب تک بلال اذان میں رکھی جب تک کوئی چندہ پیا سامرائی صاحب اور زندگی روک رہی ہے جب تک کوئی مردہ پیا ہوگی ماں تیرا حیدرآباد یقین کر میں نے محبت علی کا ایک ٹھاٹھا پرندہ یا سمندر پہ بدل حرامی جو ہو یا علی کیا کرے بابا بدماش ماں کا پتر کیا جانے علی کون بہیا ماں کا بیٹا کیا جانے علی کون علی نے منن دی شرط اول سامرائی جی ماں شریف ہو گئے آخری بندے تک میمون نامی گھوڑا غلامہ پیش کیتے لگا میں چھت حسین پائے رکاب تلے ہاتھ بابل حوائج کمر بنی ہاشم شباب الحسین آئے بابل حوائج کمر بنی ہاشم خاندان انقلابیہ اور بنو ہاشمی شجاعت دا مشترکہ وارث اور یار کچھ بیٹھے ہیں آپ جو نفسوں کی ذاکری سنتے ہیں کنہیں الفاظوں کی ذاکری سے پیار ہے کمر بنی ہاشم شباب الحسین باب الحوائج سرکار غانی نے آکے سامرائی صاحب یار پتر کی زندگی ہوگی سرکار میں رکھا پہ چپ پائے زمانے دے امام حسین موسن توحید نے لگا میں چت پایا کہ نہ بھائی جان سفیر حسین جناب مسلم بن عقیل آیا کئی پاسو جناب محمد رفیع آیا کئی پاسو عبداللہ بن ابی علی کئی پاسو جعفر بن علی کئی پاسو محمد بن علی کیا بات ہے اس وقت کہنا جی نوکر بابا یقین کرو میں خیرات بھٹی ہوں پر رہنے جو پیار پہ میں تیری محبت مطلوب ہو چکا کیونکہ تم میار سماعت تیری سماعت دائر بہت زیادہ بلندی کے پرواز کر رہے جملہ بہت بڑا پہلا سرکار حسن بادشاہ نے رکابت پہلا قدم رکھیا سامنے تیرے الحمد شروع کی حضرت محمد دعویٰ کریں نہیں مذاکر کرنے امتحان لینا کیڑی شہر امتحان ہے نہیں میں جملہ کے بندے کوئی پچھے رہ گئے ناتے کے قدم رکاب چایا سامنے تنے الحمد شروع کی تھا ناتے کے زینے چایا یاسین نے چھانکی تھی بھجن ناتے کے دوسرے قدم رکاب چایا سامنے تنے بنناس کی زین مکائی اصل سوار ہویا لگانا چاہیا تیری جوانی کی قسم میرے آقا نے محمود کی کن کے دھکی ماری بھیا صدا چیئے صدا چیئے صدا چیئے آپ کے آقا کو سلام آپ کے عقیدے کو سلام آپ کے انسان کو سلام آپ کے ایمان کو سلام آپ کے ایمان کو سلام میرے آقا نے گھوڑ کی کن کے دستی شکت پھیلا تو تب کی مان کے سمجھ نہیں کھوڑا محمود آج کئی میں چابک نہیں ماریا آج کئی پریم کی ایڑی نہیں ماری آج کئی سختی نہیں کی تھی آج کئی لگاما نہیں چکیاں آج